مساء الخير. مساء الخير جماعة الكل. فما un retour chez quelqu'un d'autre parmi nous. Euh, الليلة من الليالي راديو تونسيا مات. الليلة عندنا ان انفيتي. الانفيتي هذه هي تعمل كونساي، تعمل كونسلتينغ، وتعمل فورماسيون. هي بريزيدونت دي فام شيف d'entreprise. هي c'est une experte في l'éducation et la communication. Communication environnementale, s'il vous plaît. Et mise en œuvre de PPP. تو ننشدها ايش معناتها PPP. فما واحد منكم حاطط او بارلور. نحي لو بارلور خاطر صوتي قاعد يرجع لي. Avec ben, avec ses 14 ans d'expérience professionnelle, dans 8 ans dans les projets de coopération internationale, en tant qu'experte de longue durée pour le développement notamment pour la coopération allemande, GIZ, et le programme des Nations Unies pour le développement, PNUD. Avec ses fonctions de consultante internationale, elle agit comme formatrice et facilitatrice d'ateliers, de planification, de workshops, de conférences internationales et animatrice de tables rondes et événements. وقت نقرا هالسي في هذايا نقولوا هذه مرأة عزوزة، مرأة معبية بالاكسبيريونس، مرأة عندها des années derrière elle. Pas du tout. C'est une jeune dame. Ah oui, c'est une jeune dame tunisienne. J'ai l'honneur et j'ai le plaisir de recevoir ce soir mon invitée, mademoiselle Imen Louati. مرحبا بك إيمان. مرحبا سي لطفي، صحة شريفتك وصحة شريفة المستمعين الكل. très honoré بالتقديم هذايا. ميرسي بوكو. المعلومات كلهم صحيحة. هذا السي في نتاعك جاء تحت يدي السي في نتاعك. فوالا جاء ودقيقة. نجمت شكون بعثته مشى جاب لي السي في ولا السي في قدامي. ايمان مرحبا بك. فوالا مرحبا بك مره اخرى. سي ان بليزير. هالكونتاكت هذا ولا هالليميسيون هذه سا ايتي روبورتي، ما عطيناش احنا الدات اما تفهمنا عليها وهو توا كتب المكتوب في السهريات هذوما. ليكيب اللي معايا اللي كيفاش يقولوها لي كرونيكور اللي معايا باش يعاونوني نتحاور معاك. عندنا صاحبنا ونوترو كو بروديكتور كريم، عندنا اختنا العزيزه. مساء الخير من الدار البيضاء. مساء الخير من الدار البيضاء. صحه فطوركم. راهو عندنا ساعه ناقص عليكم. دونك انتم ما نغمتوا ولكن احنا بصرنا نهضموا خويا وليد ايمان وليلى. بصرنا نهضموا. معنا ليلى شخاري نوتر كونسلتونت، يعطيها الصحة واقفة معنا وتعاون فينا و فريمون سي ان بلوس معنا في الحصة نتاعنا. خونا وليد سي ان بريزيدون داسوسياسيون، توا نزيدو نتعرفوا عليه وباش نطلب منه نرجعوا له في حصة سبيسيالمون اللي هو. نمشيو نوتر انفيتي برانسيبال اللي هي ايمان، اللي البرنامج الكل باش يدور عليها هي. حبيت ساندرا تكون معنا ولكن ساندرا عندها انجاجمون ما نجمتش تكون معنا، سيتي اسكيزي. ايمان، هل انت طفلة تونسية عادية ولا فوزات جيني ولا فوزافي دي دون اللي تخليك برغم عمرك الصغير يكون عندك الباركور اللي عندك؟ شكون يا ايمان هذه اللي خمسة وخميس عليها؟ سي لطفي ربي يخليك. ديجا خمسة وخميس عليكم الكل زاده. جو سوي تري فلاتي الحق واونوري من التقديم هذايا الكامل والشامل والدقيق جدا زاده. Vous avez vraiment معناها souligné presque toute ma carrière en 2 minutes et j'apprécie énormément هذايا الكل. À vrai dire, je suis pas aussi jeune que ça, si l'autre fille, hein, donc mais ça me flatte quand même. En fait, carrière اللي جات بالطبيعة après un parcours académique معين من الفاكولتي من لي ماستر من ممارستي للستاج في UNDP معناها في الأمم المتحدة اللي هي كانت بداياتي واللي هي كانت لا grande porte الكارير اللي مشيت من بعد مع la coopération allemande. Et à partir de là, خرجت للماروك pour continuer encore مع la coopération allemande مع les bureaux d'études allemands في الكونساي والانجينيري
Et bien évidemment, le poste que j'ai occupé dernièrement au Maroc, c'était la direction générale d'un bureau de conseil d'ingénierie allemand basé في الرباط. وهذاك كانت آخر مرحلة في ماروك. بعد كورونا رجعنا لتونس لبلدنا هذايا باش نحاولوا نقدموا أكثر ما يمكن على صعيد هذايا تسكي تنمية مستدامة, تسكي éducation et communication environnementale. والبي بي بي سي لطفي juste pour vous expliquer, أنا je suis expert في les négociations تاع les partenariats publics privés, هذوما les 3 P. دونك شراكه ما بين العام والخاص. خذت هالتجربه هذه وكانت تجربه ناجحه جدا مع العديد من المؤسسات الكبيره de renommée internationale. Donc j'étais l'experte qui négocie les contrats de partenariat مع les partenaires et les bailleurs de fonds allemands et autres, ومع la partie privée اللي هي les grandes entreprises, les multinationales, quel que soit في تونس, في ألمانيا, في Paris, France, ou bien زاد في Cameroun. Comme j'avais aussi une émission à Douala, donc c'est un peu la carrière et تعديت بها خلال الأعوام هذيا. 14 ans bien sûr, c'est pas peu. محلهم plein d'expériences, plein de richesses surtout. L'expérience du Maroc était très très riche, très variée, très diverse. اللي هي علمتني برشا زادة وعطيت منها برشا. عطيت لتونس زادة pendant la carrière de 7 ans à la coopération allemande, mais نزلت encore العطاء هذايا موجود ومسترسل إن شاء الله في الأعوام القادمة. يعطيك الصحة إيمان, vraiment chapeau pour votre parcours. الباركور هذايا جو في مون بلي ناخذ شويه الكلمه البعصه وبعد نعطيها لكم نسكم الكل, نفرغ المزود اللي عندي وبعد نخليكم انتم تحكيوا معها. هالكارير هذايا وهالوقت هذايا ايش خلالك لحياتك الشخصيه؟ بالعكس هو إلى بوكو يدي حياتي الشخصية في لطفي, باسكو التوازن في الحياة الشخصية والحياة العملية يلزم يكون موجود, sinon on peut pas vraiment avancer. والنجاح في الكارير منجم يكون كان بالدعم النجاح الذاتي والخاص في الحياة الخاصة. يعني لا نكسكلو با لوتر, والتوازن هذا نجم نلقاوه كيلكو بار. هي كيستيون تاع نظام في الوقت, نظام في الشارج, نظام في برشا حاجات, وهذاك اللي يخلي النجاح كامل وديما يكون عنده ثمار أكثر. هذا هو الشانس فما لا بالانس انتر لي دو. قبل ما نكملوا نحب نشكر رضا مسعودي اللي يقول لنا برافو بال رونكونتر بون كونتينياسيون. هذايا سيت فنان تونسي يعيش في باريس, عملنا معاه حوار. وسي رضا ماذا بيا نعاودوا حوار الاخر كان في الراديو, كان بالصوت برك, نعاودوا حوار اخر معاك سي رضا بالصوت والصوره كيما هكا, الحصص هذوما والسهريات هذوما باش يتواصلوا حتى في الافطار. تو نخلي لكم الناس الكل تستجوبوها ولا تعاونوني عليها. شكون نبدا؟ ساعه احمد نبدا بك انت. كريم, انا ديما نغلط بين كريم واحمد. كريم نخلي لك انت الكلمه. علاش؟ تو سامبلومون خاطر ايمان خدمت في المغرب, غيان كو بور سا, بالرغم اللي لونور قدام حقني نعطي الكلمه الليله. بون نعطيها الليله بار كيفاش نقولوها, بار كورتوازي كوا. ليلى انت, ليلى قبل زلابي ولا مخارق؟ ما بيناتناش يا كريم, زلابي ولا مخارق؟ شنو هو الليله, زلابي ولا مخارق ولا حمص ولا بقلاوه وناشا؟ بوزه اليوم, بوزه بالبوفري والبيستاش وعمك الاخضر. يا شيء الله سيدي الاخضر. باهي ليلى سي اتوا كنت تحب تسال شي ايمان. والله انا قبل ما نسال ايمان نحب نرحب بايمان, نحب نقولها أنا استنادا للتعريف والتقديم اللي قدمك به مسيو لطفي, واللي نعرف اللي هو متأكدة أنه هو مختزل, لأنه بالحق معناها أتخبير الكلام اللي قالوا عليه وتصور فما برشا كلام أكثر من هذايا المجال ربما ما يسمحش معناها. صدقني ليلى الورقة اللي حضرتها ليها هي أطول من الشيء اللي قريته, فما بارتي ما حبيش نقراها. أصبت إذن أصبت التخمين. ولا أنا نحضر في دروسي كل يوم نحضر دروسي أنا. ما شاء الله عليك. نحب نقول مرحبا الحرة تحرير تونس, نساء بلادي نساء ونصف, محليها ومقبرها تجربتها,
فخورة ليلى باش تكون متواجدة معنا ونورتنا فلسطين، نورتنا عايشك. بوجودها، أكيد باش تحقق الإفادة الشاملة والكاملة اللي تعود بالنفع على كل امرأة تونسية. خليها تكون هي كانت معنا أمل ما شاء الله عليها، إن شاء الله تبدا هي تكون اكزومبل بيلوت بتاع المرأة اللي تنور أهلها وناسها في تونس وخارج تونس. يعطيك عايشك الصحة. مدام ليلى. يعطيك ميرسي. الصحة ليلى. نرجعوا بون للسي وليد أول مرة معانا الليلة، نعطيه الكلمة. وش نجم تعلق انت على ايمان وعلى الباركور نتاع ايمان، وكان عندك سؤالات اخرى خارجه من باركور ايمان، تفضل. مرحبا بكم الكل وصحة شهادتكم. يعطيك الصحة. الكرام وإتاحة الفرصة معناها القيمة هذه على التواجد معكم في المجلس الفاضل. وين خويا وليد، وين متواجد انت؟ والله كان نعرفوا، سامحني قصت عليك، حبيت تعرف وين متواجد، داخل تونس خارج تونس؟ في تونس، داخل تونس. تونس العاصمة ولا؟ تونس العاصمة. داكور. مرحبا. وليد البهيني رئيس جمعية البناء. جمعية البناء جديد. بكم أكثر عايشك. شرفنا بحضور مدام إيمان وانبهرت حقيقة بالباركور معناها والسي في اللي عندها، فهمني. وهذا كيفاش معناها جديد من كفاءة من الكفاءات التونسية معناها اللي نتمناو معناها تكون عندها دور ريادي معناها في الإصلاح الاقتصادي والاجتماعي، وننتظروا منهم من الكفاءات التونسية الكثير إن شاء الله معناها يعطيهم الفرصة معناها باش يقدموا بالبلاد ويحسنوا الوضعية. سي وليد سي وليد باش يكون معنا ضيف نهار 3 الجاي، البلانينغ ما يسمحش قبل نهار 3 الجاي باش يكون في حصه كيما اليوم، باش تديرها انا وقتها باش نلعب تكنيسيان، باش تديرها اختنا ليلى كي فا اتر هي الميتر دو لا سيريموني. ومع سي وليد اون فا افوار اون اوتر انفيتي هي مدام فاطمه السيد. هالبرنامج هذايا الحصه هذيا من تحضير اختنا ليلى، وهي كي فا اتر كيما قلت لكم لا بريزونتاتريس دي لا سواري، وانا باش نقعد نلعب بالفلس نتاعي ونعمل الاخراج نتاعي كهو. باهي سي وليد مازلت عندك ما تقول؟ قسيت عليك انا. مشكورين وتقدموا بالطبيعه الاسئله تباعا الحصه. ولا هيا كريم عليزي قالت خدمة في الرباط يا كريم. خدمة في الرباط. الرباط تعرفها، باش نقول لكم الرباط اللي هي العاصمة الإدارية للمغرب، العاصمة الإدارية، باسكو المغرب il faut comprendre qu'elle a deux capitales, à savoir Casablanca c'est la capitale économique et Rabat c'est la capitale administrative. Donc حسب فهمت إيمان tu as passé je pense 7 ans au Maroc. C'était les années 2000, c'était entre quoi et quoi? Alors, entre 2013 et 2021, voilà. Donc, elle était à cheval entre avant ما قبل الثورة وما بعد الثورة. Comment ça a été l'expérience تاعك ما قبل الثورة وما بعد الثورة في المغرب؟ رغم الثورة صارت في تونس، ما صارتش في المغرب. في تونس، oui. Bon, j'ai vécu الثورة في تونس, Karim, donc j'ai bien vécu الثورة في تونس كاملها معناها من البداية اللي كنت في تونس وقتها ولا كنت à cheval entre... لا كنت في تونس mais après j'étais à cheval entre les deux pays pour le travail et comme j'étais en consultant en freelance donc j'étais toujours en mission quelque part في تونس ولا في Maroc ولا ailleurs mais dernièrement j'ai passé les 2 dernières années مقيمة carrément في Rabat mais quand même il n'y a pas que Rabat Karim parce que j'ai beaucoup travaillé un peu partout dans le Maroc, sur Marrakech, Agadir, Tanger, Casablanca et aussi le moyen Atlas, Beni Mellel et autres. Donc, d'ort choya le Maroc pour mes missions de consulting et c'était très très agréable de côtoyer les gens du Maroc ou d'offrir mes services et mes prestations pour le compte du ministère de l'Environnement, pour le compte du ministère de l'Éducation. Pour les bailleurs de fonds, la GIZ, pour les Nations Unies. Donc, c'était très riche ou très varié. Et mon tour, le parcours d'un peu des villes du Maroc était très, très enrichissant ou très
معناها très porteur de برشا حاجات باهيين يذكرونا في تونس bien sûr puisque les deux pays sont عندهم beaucoup de similarités et très proches et بالحق معناها on se sent pas dépaysé في Maroc بالعكس معناها on est très bien accueillis comme Tunisiens ou Tunisiennes surtout et بالطبيعة حبيت نقول بداياتي ما كانتش برشا سهلة parce que intégrer le marché marocain comme consultante en freelance c'est pas très évident et l'intégrer en tant que femme consultante c'est encore moins évident mais alhamdoulilah ya rabbi بحكم la carrière qui était avant qui معناها كانت قبلي c'est très les bons services que j'ai offerts le parcours la coopération allemande m'ont vraiment permis de frapper aux bonnes portes où on m'a ouvert les portes grandement ouvert les portes اللي بها توصلت برشا حاجات معها c'était très agréable la collaboration bien sûr ouais. Le Maroc, c'est un pays qui est très riche, qui a plus de 3000 ans de civilisation. Mais sinon, qu'est-ce qui t'a imprégné, le Maroc, quand tu as débarqué pour la première fois? Qu'est-ce qui t'a imprégné, qui te marque à vie? Par exemple, برشا حاجات ils m'ont marqué. فما قولة قالها الله يرحمه ملك المغرب حسن الثاني الله يرحمه كان كل عام يعمل conférence de presse où il يجيب les journalistes du tourisme les plus réputés de l'époque. Il les prend en charge, tout un circuit pour promouvoir le tourisme marocain. Journaliste, excellence. J'ai fait le tour à Casablanca, par exemple, et c'est ce qui m'a choqué, c'est que vous avez beaucoup de mendiants. Il a insisté à laquelle mendiants, comme quoi il a fait le tour. Non, monsieur, j'ai pas des mendiants, j'ai des artistes. Pour dire que c'est un grand pays avec tous les Marocains, comme Hassan Teli, Allah yarhamou, il les a beaucoup marqués par ses discours. Il avait des discours avec Alain Duhamel, il avait des discours très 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 forts où le Maghreb a su faire sa place حول العالم. Enti, pendant la période, qu'est-ce qui t'a je sais pas, ça peut être un plat qui t'a marqué, ça peut être une odeur qui t'a marqué, ça peut être beaucoup de choses qui t'ont marqué à vie par rapport à qui trouve le Maghreb. مثلا انا كيف تقول لي سيدي بوسعيد نتفكر ياسمين نتفكر قهوه العربي ونتفكر طيب البندق ونتفكر حاجات انت qu'est-ce qui t'a permis de te rappeler la carte postale virtuelle que tu as dans ta tête ونقول لك المغرب الرباط طنجه حلاوه برشا الرباط Au fait, Karim, ce qui est très intéressant et très touchant à la fois dès mon arrivée au Maghreb, c'était la découverte des gens. Comment les gens ils sont accueillants et chaleureux. Surtout qu'ils trouvent Tunisia. Déjà le passeport avec c'est l'identité là, c'est la vitrine, la première vitrine. Tunisia مرحبا بك وعايشك donc عندهم les mots تاع الترحاب نتاعهم يعيشك سيدي منصور et ainsi de suite qui marque un peu le timbre tunisien à moment. Et donc la chaleur qu'ils ont, la chaleur humaine qu'ils ont في روحهم وفي قلوبهم, ça c'est extraordinaire. معناها الترحاب à chaque fois que je visite le pays راهو هو بيدو سيسمي le double ou أكثر. معناها la courtoisie envers les Tunisiens surtout et spécialement والمعاملات الطيبة نتاعهم الكلام الطيب نتاعهم الكلام il est très marquant il est très معناها touchant بالحق عندهم un style نتاع حديث وان ستيل نتاع المحادثة نتاعهم il est très exceptionnel ويروق معناها على الآخر ومتربين برشا ومتخلقين برشا وعندهم كلامهم فيه الطيبة وفيه معناها الحنية وفيه برشا حاجات باهين اللي يخليوك تتعمق معهم في حكايات وفي دي ديسكور assez profonds. هذا هو اللي qui m'a beaucoup marqué pendant toutes ces années. Exactement. وتعرف إيمان أنا باش نعقب على كلامك je vais te dire une chose. تعرف quand tu présentes ton dossier ou en général أنا par expérience parce que ça fait 20 ans que je suis là كيف تتعدى أنت تونسي ولا أنت تونسية ويتعدى واحد آخر on a toujours une longueur d'avance. يحبونا برشا ويحترمونا برشا ويقدرونا برشا ويعرفونا ان احنا قارين برشا واللي احنا كي نشدوا خدمه نخدموها على قاعده نخدموها فريمون على قاعده صحيحه فريمون فوالا. مرحبا ليلى لك الكلمه ليلى. سي كريم كاني بديت نغير انا قول لي مش نغير اغاروا عليكي شو يا لطفي ليلى باش عملنا كيفاش هي لقيتها ويا كنت ما كنت ألقاها. أنا غرت
البنية بنتنا وبنت تونس الخضراء، هالنشاط المكثف وهالتجربة وهالخبرة علاش نحسها وكأنها مقتصرة على المغرب. صحة وفرحة للمغاربة وصحة وفرحة للرباط، أما إحنا زيادة عنا باي معاكم. علاش نحب نسأل إيمان علاش نحس في زخم من النشاط والخبرة كانت موجهة للمغرب في المغرب معناها بصفة عامة. هل أنه الوضع اللي تعيشه تونس سواء قبل الثورة أو بعد الثورة هو اللي أثر عليك وخليك تركز نشاطك في المغرب مش في تونس؟ ربما والله تقليد تونس، لكن مقارنة باللي قاعدة تصنع فيه في المغرب بتسابع حتى شيء. مدام ليلى جست سامحوني عملنا لو تور دو لا تابل. هذه شدها عندك ايمان، شدوا عندك هذا سؤال انا في لو تور دو لا تابل. انا عندي عصفوره يا جماعه، العصفوره نسيبها تمشي تجيب لي اخبار على الانفيتي نتاعي. العصفوره اليوم قالت لي اللي انت تحب الموسيقى وعندك مغنيه تونس فرنسويه ساعه مغرومه بها ومغني تونسي. الفرنسيه هي باتريسيا كاست، تعجبك باتريسيا كاست، وعندك اغنيه فيتيش اللي كنتي مالوغوزمون الفيسبوك ما يسمحلناش بدروا دوتور دو ديفيزي الاغنيه. اما انا باش نتخوبث على الفيسبوك باش نحطها وسوفون، خاطر هما عندهم دي زالكروميت، عندهم دي روبو كي ديتكت لا ميوزيك وكيف يعرفها يقصها بور دوا دوتور. ما خلصوش دوا دوتور. باش نحاول نعدي لك باتريسيا كاست شويه منها مش برشا، وان شاء الله فيسبوك ما يقصها لناش. وبعد باش نرجعوا بعد نص ساعه اخرى نرجعوا للفنان التونسي اللي انت قالوا لي تحبه، وما تقوليش شكون اللي قال لي. ميرسي بوكو. فما موسيقى جايتكم تسمع في الموسيقى Je crois que لا ما نجمش نتخوبث مع الفيسبوك. دخلت لكم شويه موسيقى شويه عرفتها الاغنيه. C'est vrai que vous êtes belle إيمان كما قالت باتريسيا كاست. ما نجمش نحط الأغنية الكل نخاف يقصوها لنا. Ça c'est sûr. Voilà, c'est une petite parenthèse. العصفور يظل عرفت العصفورة نتاعي شكون هي؟ عرفت العصفورة سي بون. الو السؤال اللي سأله لك السؤال الأخراني نجم تجاوب عليه كما فاش مانع؟ Voilà, oui, Madame Laila. Alors, pour vous répondre à votre question, بالعكس معناها بداياتي كلها في تونس. Déjà قريت في تونس وتخرجت من تونس avec mes masters à la faculté des sciences de Tunis, بعديك في الإنات. Et ma toute première expérience, c'était à travers la porte du programme des Nations Unies pour le développement, avec un petit stage. هذه بدايتي الأولى معناها. Et même pour le stage, j'ai dû faire 3 entretiens pour être prise comme stagiaire. Au départ, et le PNUD m'a ouvert la porte vers le poste au niveau de la coopération allemande, la GTZ à l'époque, قبل 2010, قبل ما تولي GIZ actuellement.
Et j'ai passé 7 سنين quand même. Alors 2 ans en mission ponctuelle au sein du programme des Nations Unies, بعد le stage MTI. Et à partir de là, après les 2 ans, j'ai intégré la GTZ à l'époque, la coopération technique allemande à l'époque, avec le poste de coordinatrice justement pour un projet نتاع éducation environnementale. ما نعرفش كنت تذكروها القافلة البيئية اللي دارت les 24 gouvernorats et les écoles tunisiennes entre 2009 et 2010, 2008, 2009, 2010. Et c'était un très grand projet de l'éducation environnementale. Et les écoles tunisiennes, Cheikh Houbi ou Farhoubi, c'était une festivité pour chaque passage dans chacune des écoles. Et Anna, j'étais la coordinatrice de ce projet-là. À partir de là, j'ai été comme experte au niveau d'un réseau régional de la gestion des déchets. Donc, je m'occupais de ce qui est gestion du savoir au niveau du réseau Haveya. C'est un réseau يشمل المشرق والمغرب العربي avec les 10 pays de la région MENA. Et à partir de là, j'étais nommée la première chef de projet Tunisia, la coopération allemande, la GIZ, وقتها عملت la fusion en 2010. Donc, c'est devenu la coopération internationale allemande. Et c'est là où j'occupais le poste le manager des PPP, des partenariats publics-privés, pour être experte négociatrice de partenariats et مع les multinationales موجودين في تونس et خارج تونس et aussi des entreprises Touensa qui sont installées sur le territoire tunisien et qui font des partenariats avec des situations win-win مع la coopération allemande. Oui, donc juste j'ai trouvé la grande porte, Madame Leila, pour répondre à votre question vers le Maroc. C'est pour ça que j'ai démissionné de mon propre gré et j'ai trouvé une porte qui s'est ouverte au Maroc et donc je me suis lancée dans le freelance pour aller appuyer aussi la compagnie, la GIZ Maroc dans ce cas, في المغرب, et à partir de là d'être le parcours MTI في Maroc pendant 7 ans. C'est très bien tout ça, يعطيك الصحة على الباركور نتاعك. باقي أنا je cherche la personne, je cherche الإنسان بالعربي. الباركور هذا باهي. كيفاش تعدي أوقات فراغك؟ أوقات الفراغك وقت تبدأ أنت مكش لاهية، كيفاش ترجع الطفلة التونسية العادية، ولا حتى في حياتك الخاصة في أوقات الفراغ متاعك سي ستركتوري وسي يعني ريغلومونتي. احكي لي شوية على أوقات فراغك. والله سي لطفي يعني لي زوبي نتاعك كان عندكش دي زوبي باش مغرومة بخلاف الخدمة، كيفاش تعدي وقتك بخلاف الخدمة؟ بخلاف الخدمة c'est un peu la nature. Je suis très amie à la nature. J'aime beaucoup tout ce qui est nature, la verdure, les fleurs, les couleurs, surtout de la nature. C'est extraordinaire. Comme on est toujours amené à être entre 4 murs au niveau du bureau, la nature est un refuge yesrahlo. Et profiter surtout des couleurs, la nature, et essentiellement quand il fait beau, quand il y a du soleil, pour moi c'est vraiment la vie. Et la découverte de la nature me fait ما أثمن منها وما أحلى منها. Sinon, j'ai un petit secret à vous dévoiler. J'ai fait un peu de théâtre et c'est intéressant comme domaine, comme activité اللي هي vraiment تحلك برشا المخ نتاعك، تبدل لك une vision un peu figée مرات، تحاول هكا تخرجك من القوقعة نتاعك باش تعرفك على حاجات أخرى ما أحلى، وتخرج la personne ولا تخرج ton autre, l'autre humain تخرجها مني au niveau des séances de théâtre. Et c'est très intéressant et c'est très humble comme métier, je trouve, au Mahleh, parce que ça dégage beaucoup, ça dégage le chanteur en toi, ça dégage l'acteur, la créativité, comment tu oses être devant les autres, et ça c'est très intéressant comme expérience. C'était une passion pour vous, le théâtre, c'était une passion. Voilà, c'est une découverte, si votre fille. C'était pas. Comment ça a été يعني la découverte كيفاش خرجت الطاقة اللي فيك من التياتر؟ شنو هي المناسبة اللي لقيت روحك تنجم تعطي في التياتر؟ En fait, c'est l'autre fille, comme vous l'avez dit au départ, comme Anna, je suis modératrice et conférencière à la base, donc j'anime les conférences. عندك dialectique عندك يعني voilà la présence des
à la présence des gens. J'anime des conférences de 600 à 1000 personnes. C'est pas le regard des autres qui va me gêner. Mais quand même. إيمان وقت تبدأ في كونفيرنس تمثل عليهم. وقت اللي نبدا في conférence je dois vraiment jongler entre être moi-même, avoir le charisme d'un modératrice et facilitatrice, et en même temps bien soigner mon langage, mes paroles, mes discussions, pour un peu bien accorder les cordes le déroulement, parce que un timing à respecter, des fois des ateliers à faire, des working groups, et donc il faut jongler avec tout ça. Et donc la maîtrise اللي لازمك تكونها الحضور على الركح والحضور نتاع المخ ونتاع الذاكرة نتاع les gens qui sont en face والحضور نتاع l'interaction مع les gens ou les petites surprises qui peuvent surgir. Donc ça c'est très intéressant. Mais quand même مع التياتر تلقى مرات difficulté de sortir un peu من cadre نتاعك خاطر professionnel c'est ton métier. Mais jouer un autre jeu باش تخرج ce qui est très naturel فيك انت هذاك اكتشاف يهبل محلاه. J'ai trop aimé l'expérience. Est-ce que vous avez déjà participé يعني في دي بيس ولا مازلت في التدريبات؟ نحضر في تدريبات ونحضر في بيس. نجموا ناخذوا فكرة عليها؟ Voilà, c'est une pièce qui parle de femmes, justement. C'est une pièce qui fait presque une vingtaine de femmes. Chacune a تركيبتها الخاصة. Chacune a une spécificité معينة في حد ذاتها، في لبستها، في اللوك نتاعها، في اللانجاج نتاعها، في تصرفاتها. Et donc cette diversité, le groupe fait la richesse de toute la pièce théâtrale. C'est vrai que مازلنا ما لقيناش un titre. On est en train de chercher que l'ouahda تحب elle creuse باش تلقى un titre معين للpièce, mais c'est très intéressant. Et ça sera une découverte peut-être de l'autre Imen في هذايا un jour. Bien sûr, ça sûr et certain. Mais في الباركور هذايا نتاع تياتر توا هالتدريبات والكل, est-ce que vous avez côtoyé des personnalités اللي هما معروفين déjà في التياتر؟ Pas encore. Mais le prof, il est d'un certain calibre, ou d'une carrière derrière lui. Donc, c'est qui? Le prof, il est déjà. C'est qui? C'est Mohamed. C'est pas مش مشكلة وقت الذكر اي وقت الذكر كل لا علاش نقول لك هكا personne qui fait du théâtre. اي علاش نقول لك هكا على خاطر فما لي زيكول تياترال لي زيكول وكل شيف دو فيل كل اسم عنده ان ايكول سبيسيال enfin ان ايكول اللي بروبر على لوي بوتيتر وقت تسمي لي انت اسم تاع انسان ناخذوا فكرة على التياتر que vous êtes en train de jouer. Voilà, c'est tout. Et non, en fait, si l'autre fait, juste entre parenthèses, je fais le théâtre dans un club de théâtre. Je fais pas dans une école théâtrale. Donc, c'est différent. Le concept est différent, je pense. C'est très bien. Les clubs, ils sont animés par des animateurs qui ont fait l'école supérieure de théâtre. وليد عندك شي حاجة تحب تنشد فيها؟ ضيعنا ليلى موجودة هي ليلى ولكن سكرت الكاميرا اللي توجور لا غنشوف فيها. أما كريم خرج كريم. وي وليد allez-y. Voilà, رجعت ليلى. تجربة يخص الشراكة بين القطاع العام والخاص تونس في المغرب، وهذا معناها توجه معناها استراتيجي سياسة قاعدين يعتمدوا فيها في تونس. نقولوا المغرب وتونس معناها كما نقولوا توائم وعلاقة تاريخية وتجذر، ثم كما نقولوا تشابه معناها في التوجهات الاقتصادية والثقافية. معناها لو كان تعطينا معناها مقارنة بين التجربة مثال الشراكة بين القطاع العام والخاص في تونس نفس الموضوع معناها في المغرب، شو اللي يفرق بينهم وشو حسب رايك معناها كيف أكثر؟
ملاحظه وليد، انت قاعد تكونكتي توا على الوي في ولا على 4 جي؟ على البي سي ولا على التليفون؟ على الوي في، على خاطر الكونيكسيون تاعك طايحه، صوتك ابين اوديبل. فهمنا ايش حبيت تقول، فهمنا، اما الكونيكسيون طايحه شويه وصوتك جاي مقطع. فهمتوا ايمان؟ وي فهمتوا. وي اليزي. وي ميرسي على الكيستيون سي وليد. justement هي on va dire que المقارنة موجودة معناها si on veut comparer, oui bien sûr, mais je pense comme j'ai travaillé مع les coopérations dans les deux pays, c'est vrai que c'est presque la même notion, la même vision stratégique, n'est-ce pas, le parti public, mais aussi la partie privée. Donc l'engagement, il est là, puisque la situation qu'on propose pour un tel partenariat, c'est une situation win-win, gagnant-gagnant. Les deux parties seraient gagnantes. Et la vision stratégique ferait que le but du partenariat هذايا هو en premier lieu, surtout pour les bailleurs de fonds, la création d'emplois. معناها القطاعين زوز معناها عاطين الثقة فيها l'option هذه de partenariat اللي هي un des instruments اللي نبداو بيه للتعامل والشراكة اللي هي تخلق فرص عمل أخرى جديدة من amélioration de conditions de vie. وهذاك علاش تلقى l'engagement نتاع القطاع الخاص موجود جدا في les deux pays. الحق j'ai beaucoup vu ça معناها موجود l'engagement هذايا موجود على خاطر الزوز يسعوا pour la création d'emplois, pour l'amélioration de l'économie, pour un secteur معناها فما beaucoup d'envie et d'engagement ou d'implication dans le secteur privé essentiellement, quelles que soient des entreprises nationales ou internationales, pour la création d'emplois, pour l'amélioration de l'économie ou l'amélioration d'un secteur comme l'énergie, comme l'industrie ou la biodiversité et autres. معناها هذايا موجود في les deux pays الحق et même dans notre pays, hein, puisque j'ai eu l'expérience même ailleurs. Et je pense هذايا parmi les instruments اللي قاعد ياخذ في نجاح كبير, puisque la vision تاعو c'est une vision gagnant-gagnant اللي باش elle marque l'image وتطور في l'image تاع le secteur privé et en même temps تعاون le secteur des bailleurs de fonds à promouvoir la notion هذايا l'instrument هذايا اللي هو PPP. شكون منكم يحب يتكلم؟ انا عندي زوج سؤالات نخليهم نحتفظ بهم وقت كلكم ما تنجموش ما تلقاوش سؤالات. انا عندي سؤالتين باش نخليهم ريزيرف. شكون يحب ياخذ الكلمه؟ الو وزيت لا. نعطيك سؤال الاول. كيفاش عرفت العصفوره متاعي اللي تجيب لي الاخبار واللي حكيت لي على الاغنيات اللي انت تحبهم؟ جو سالو نوتر امي ساندرا بناني اللي عاونتني شويه باش نحضر البرنامج هذايا، عطاتني كلكو تويو. وساندرا بناني ليلى ساندرا بونسوار ساندرا ليلى والله انا جبت عليها، انا جبت هكاكا بغي ما نغزر، غزرت نلقاها دخلت. سبحان الله القلب على القلب. تعرف على جيت اكزاكتومون، تعرف على جيت على خاطرك لطفي. عايشك ربي يفضلك. كرمتني وتشوفني معناتها ديما تعطيني قيمه وقدر، دونك جيت فوالا تشوف. عايشك ربي يفضلك. Salut, bonsoir tout le monde, bonsoir Karim, bonsoir Monsieur Walid, bonsoir Leïla, صاحبتي الغالية. صحة شيبتكم الكل. يعطيك صحة. ساندرا توا ساندرا سكر وذنيك ما تسمعش ايش باش تقول له ايمان. سكر وذنيك. ايمان كيفاش عرفت ساندرا؟ شنو لي سيركونستانس دون ليكال تعرفت على ساندرا اللي نشكرها اللي عاونتني شويه كلكو تويو باش حضرت انا البروجرام السواري نتاع الليله؟ كيفاش عرفتها؟ شكون هذه ساندرا؟ منين جات هذه؟ ساندرا ديما تبربش هكايا elle aide les autres à avoir des petits secrets des autres invités. Ça c'est intéressant. Merci beaucoup Sandra pour le choix de la chanson, hein. Bon Sandra. عديت لها باتريسيا كاست. Ah super. Très bien. Ouais. وفما أغنية أخرى جاية بعد. إيمان فما أغنية أخرى جاية بعد.
parfait, parfait. Je suis très heureuse de Lyon ce soir. Je suis gâtée, amplement gâtée, si tu Aïchek. En fait, Sandra, le contexte, c'est le contexte associatif. Alors, je fais partie de la plateforme mondiale des femmes entreprenantes pour la section Tunisie, où Réa Sandra, elle était présidente de la plateforme mondiale femmes entreprenantes à Paris. Donc, elle était notre présidente là-bas, où j'étais responsable pour la stratégie et innovation au niveau du bureau à Tunis. Donc, on était dans la même plateforme, on va dire. Réa de son côté à Paris et nous, de notre côté en Tunisie. Donc, le cadre est à Rafnafi. Donc, on est toujours à servir la bonne cause, les femmes entreprenantes, les femmes chefs d'entreprise, les femmes entrepreneurs. Et donc, je pense que ça va de soi. Le profil de Sandra correspond à ça, déjà, ou répond amplement à ça. Et à travers son engagement, à travers sa motivation, Amen. Sincèrement, مش قاعدة تغزل لك مش قاعدة تغزل أنت في عينيها. شنو ما ديفوات نتاع ساندا؟ C'est pas possible que cette fille-là elle est parfaite. Quand même, elle doit avoir des défauts. Si, elle est parfaite, elle est parfaite. On est toutes parfaites, toutes les femmes sont parfaites. Essentiellement celles qui se connaissent. Toutes les femmes tunisiennes sont parfaites. Oui. Toutes les femmes tunisiennes sans exception, qu'elles soient présidentes ou pas présidentes. لا بالك شي ساندرا وإيمان حابوا يقولوا لك يا لطفي حابوا يقولوا للمستمعين que toutes les femmes présidentes sont plus que parfaites. Parce que pour être présidente, il faut être plus que parfait. Ben, Sandra, فما une bande roulante قاعدة تتعدى اللوطة، تشوف فيها؟ Oui, je vois bien, oui. Envoyez un SMS. Allez, continue, حباب بصوتك. Pour faire un don au village SOS, le montant du SMS est de 1 dinar 750. Voilà. أنا عندي رسالة نعديها كل ليلة. Les villages SOS en Tunisie sont en difficulté. Oui, c'est كانت تمول فيهم SOS International. SOS International وقفت عليهم سيفونسيون. تو ما عادش عندهم فلوس. ما عادش عندهم فلوس للعام الثاني ما عندهمش فلوس ومالوغوزمون سنة en 2021 1000 familles tunisiennes هزوا ولادهم للفيلاج SOS 1000 عائلة تونسية ils ont abandonné leurs enfants au profit du village SOS. Voilà, terrible. Donc, هذه organisation, هذه mouvement عملوها مع المينيستير de technologie. أنا je me suis adhéré spontanément في كل ليلة نعدي البوند باسونت واليوم يعطيك الصحة أنت لقيته بصوتك. Bon, allez-y, si je peux faire une petite parenthèse, rajouter une petite information. Personnellement, je voulais profiter de cette émission ce soir. Lotfi, celui qui connecte les gens tout le temps et qui invite les gens comme chez lui, les bras ouverts et ou comme l'initiative là de SOS Village d'Enfants ou n'importe quelle autre initiative ou celle des femmes entrepreneurs. Il est toujours en train de il motive les gens, c'est lui. Donc أنا حبيت نشكره ونحييه الليلة وربي إن شاء الله يعطيك رقة قلبك لطفي. C'est normal, c'est un devoir, c'est un devoir. Je suis un journaliste citoyen, voilà, avec mon blog, avec ma radio, avec la soutenance de mon ami Karim, بصراحة الأفكار. 24 ساعة 24 صباحا عشية يوم الأحد أينما كنتم في السوق في المرشي في الدار في الشارع نحن معكم نرافقكم. هذا سلوغان تاع يوم ربي يخليك لنا مرحبا والف مرحبا. زميلتنا ليلى لطفي ضيعناها غالي مشات تكتب في الزباله وي ليلى مشات تكتب في الشعر باش تقراه لنا من بعد. تكتب في الزباله تكتب في الزباله تعرف قهوه عربي. ايمان عامله قهوه عربي بالرزه بالزيتة راك اللي فوقها صحة وبشفاء. صحة وبشفاء. يا ايمان علاش تشمت فينا؟ ما عندناش قهوه عربي في المغرب. في المغرب ما عندناش البن. خويا وليد قهوه عربي ولا كاستاي بالبندق؟ قهوه عربي.
قهوة عربي قهوة عربي ناخذ احنا نشربوا التاي الاخضر بالنعناع في المغرب هكاو هذاك هو لازم على قهوة كريم لازم على قهوة عربي ابخي بعد العشاء شقة الفطر وي بعد شقة الفطر احنا في المغرب نشربوا التاي فوق الطاولة يتحط العشاء ويتحط البراد بتاع التاي كيما صديقنا نركركوا في التاي بابي يا كريم سويون سانسير انت تونسي وعائلتك تونسيه ونعرفكم انا بالكدا ونعرف الوالد ونعرف العائله 100% تونيزيان تحكي لي نقول احنا في المغرب واحنا في المغرب يا خويا او موان في عائلتك سويي تونيزيان شي فو بون داكور لا مرتك المغربيه غلبتك لا سي با سا او ساندرا c'est une tunisienne de souche oui elle s'est imprégnée par l'éducation parisienne. Elle est devenue avec des gants, des petites choses. ولا لا انا في تصاور نشوفها في تصاور اللي بلي تونيزيان كو لي تونيزيان هنا في تونس التصاور نتاعها والكل على فرونسيز تعاون شويه elle garde un peu le côté tunisien باش واحد يعاون واحد يا حمد عندها تصاور ساندرا عندها تصاور باللباس التونسي شيء هبل وخاطر bientôt elle va être non pas présidente de l'association, elle va être l'ambassadrice de Tunisie. بابي عندنا puisque j'ai été nommée à la fédération maintenant. عندنا بابي سامحوني عندنا ماداموزيل ولا مدام ليلى بدراني اللي سي ديتر كونيكتي ولكن نقولوا لها مالوغوزمون احنا قاعدين نستعملوا في فيرسيون غراتويت نتاع اللوجيسيال هذايا نو بيرمي كو à 6 personnes. Donc, on ne peut pas l'accepter, malheureusement. تنجم تكتب لنا على الفيسبوك ولي كومنتير نتاعها نخرجوها. مدام ليلى جست نعطيها un petit mot si لطفي كان تسمع. Allez-y. Je suis très surprise de sa part. محليها المرأة هذه c'est une grande experte en tout ce qui est coaching et entrepreneuriat. حكيتي عليها non? C'est une grande dame. C'est ça. يا لطفي خلينا نخرج هنا pendant 3 minutes. ادخل شويه اي داكو دخرج انت تا. J'aimerais bien qu'on la reçoive si لطفي si vous permettez. Voilà. Bien sûr. Alors madame Leila Badrani, s'il vous plaît, est-ce que vous pouvez vous reconnecter de nouveau? فما بلاصه فرغت في الصالون تاعنا تنجم ترجع لنا. فوالا نكمل واحد حديثنا. شكون تحب تتكلم؟ Moi j'avais une question parce que j'ai personnellement vu que je suis arrivée en retard, j'ai pas été présentée à monsieur Walid Bentouhami et moi je crois que je me connais pas non plus. Donc peut-être que j'aimerais bien savoir monsieur qu'est-ce que vous faites en fait? J'ai vu marqué président. Je suis président de l'association Nouvelle Construction. Les Jamaïques بناء الجديد. نفس المجتمع المدني والأهداف الجمعية تتمحور في المساهمة في نشر ثقافة المواطن والمسؤولة والتنمية المستدامة. المشاركة في دعم المبادرات التنموية والاقتصاد الاجتماعي. تقديم مقترحات تساهم في النهوض بالمجال التنموي الحيوي والوطني. والمساهمة في تدعيم الحكم المحلي والجهوي وفقا لمبادئ الحكم وأنا ما نعلمش تعمل مختلفة تندرج في ضمن التنشيط الثقافي والأعمال الاجتماعية. Imen, vous pouvez contacter Madame Leila Al-Badani parce qu'elle m'a dit les coordonnées بتاعها, je suis pas ami avec elle. Dites-lui de se reconnaître puisque femme à place à Fadrat. Voilà. انا جي غاردي ان كيستيون الايمان اما باش نقولها في الاخر بالكل يلزمني ناخذ الاذن من عندها باش نسالها لها السؤال هذايا ولكن نخليه في الاخر بالكل على خاطر يمس حياتها الشخصيه من داخل. دونك السؤال هذا نخليه لها في الاخر بالكل بعد ما ناخذ من عندها لوتوريزاسيون. سي ان كيستيون كومبليتمون بيرسونيل. باهي خمسة خميس عليكم. اي بون علاش الكيستيون هذه انا مش لمح لك كو سوا بور توا كو بور ساندرا ابوبري تمسكم. انا عرفت برشا بنات توانسه ما شاء الله عليهم قمه في خدمتهم وفي المستوى نتاعهم وفي الكل
ولكن malheureusement leur carrière خلتهم ينسوا حياتهم الشخصية. Et à 35 ans, 36 ans, ils se sont trouvés seuls. Et à un certain âge, ils n'ont plus la cote pour se marier et d'avoir un compagnon de la vie. نعرف برشا بنات malheureusement. والمشكلة الكبيرة مش اللي يعيشوا في تونس، خاطر في تونس يكون عندهم لا بريسيون دو لا فامي كي لي زوبليج à se marier. مي بنات توانسة دان سارتان نيفو ما شاء الله عليهم اللي في الخارج. في المغرب برك نعرف 5 بنات من الفامي نتاعي، 5 بنات اللي ils ont privilégié leur carrière à leur vie sentimentale كان نجمو نقولوا plutôt matrimoniale، على خاطر نجمو الفي سنتيمونتال نجم تمشي en parallèle. ne parlons pas. ما نعرف سندرا انت هل تخمم؟ نعطيك رأيي في الحكاية هذه. C'est un point qui est très très important et c'est très juste ce que tu dis, mais en fait je vais me permettre de nuancer un petit peu. C'est pas si simple et si linéaire. On peut pas dire que toutes les femmes qui ont un certain âge, la trentaine, la quarantaine, non mariées, c'est que automatiquement elles ont privilégié leur carrière, donc elles ont, et après quand elles ont avancé en âge, elles ont moins la cote et elles trouvent personne. Et là je connais beaucoup de filles dans ce cas-là qui sont trentenaires, quarantenaires, pas mariées, et ça n'a rien à voir avec leur carrière. Il y en a qui n'ont pas fait carrière spécialement, à un niveau d'études différent. Par contre, on a des femmes carriéristes, c'est une explication. Mais c'est pas la seule. Et Karim, apparemment, il est d'accord avec ce que je dis. Merci, elle est super. Mais franchement, c'est pas la seule explication, sincèrement. Parce que nous, on a une autre problématique, les célibataires qui est les non-mariés, on va dire. On a un gros problème. Tu connais beaucoup de femmes célibataires, ne serait-ce qu'au Maroc, en Tunisie, il y en a plusieurs. Même moi, j'en connais, et même ici, en France. La problématique est la suivante. Beaucoup de ces femmes-là se plaignent de ne pas trouver quelqu'un de fiable aujourd'hui. Et ça, c'est elles qui le disent toutes. Hein. Elles disent « Ahna, on n'est pas spécialement exigeante, c'est pas ça. On voudrait avoir un compagnon pour nous aider, pour nous épauler, un foyer, des enfants, pourquoi pas, etc. » Mais elles ne trouvent pas quelqu'un qui veut s'engager ou quelqu'un de fiable. Donc pourquoi je dis ça? Aujourd'hui, beaucoup d'hommes, de justement la trentaine et la quarantaine, fuient cet engagement. Et moi, je connais plein de filles qui sont médecins, pharmaciens, ingénieurs, ou d'autres qui n'ont pas forcément fait d'études, peu importe. Et elles arrivent toutes à cette conclusion. Elles n'arrivent pas à trouver quelqu'un de sérieux, de fiable, qui souhaite s'engager, qui est fiable sur la durée, ou alors elles tombent sur des hommes qui ne veulent pas se marier. Donc, زاد l'autre fille femme, المشكلة هذه نتاع الرجال اليوم ils veulent pas s'engager, مشكلة كبيرة. اي ساندرا، خاطر انا علاش السؤال هذايا مش الكلام تاعكم انتم بصفة عامة. الطفلة في تونس تمشي للتيت سيباريور نتاعها، تاخذ الباك ديزون ا 18 ans، تمشي لليونيفرسيتي تقرا قول له 3 سنين 4 سنين برك يزي، تمشي تقول لك انا يلزمني نخدم نعمل كارير، تمشي تعمل كارير تلقى روحها فاسيلمون في الترونتين، تلقى روحها فاسيلمون في الترونتين. دونك فما بون في تونس لي في سيليباتير ولا لي فام سيليباتير برشا كثو، ولات هكايا لما كي في كارير ما تحرسش بكري، تعرس مخك ولا لا بليبار دي طون. به ما عليناش. انت جاوبتني، ايمان ما جاوبتنيش. Surtout que celle qui fait des études. Voilà, كيما ان افوكات ان ميدسان هذوما ما يخلطوش. ميدسان ايماجين يعني باك بليس قداش ما نعرفش، فهمتي؟ دونك لا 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 يا كريم، يا كريم، je suis pas d'accord avec toi. Vive la liberté là, parce que à certain âge il faut avoir quelqu'un. Oui, là. Je suis d'accord. Ouais, absolument. Je pense si l'autre il faudrait nous réserver une émission pour en parler plus en profondeur, parce que c'est pas un sujet qu'on traite à la hâte pour 5 minutes ou 10 minutes.
il faut vraiment du temps pour en discuter. Bien sûr, les perspectives et les visions et les perceptions de tout le monde. كل واحد من ناحيته، كل واحد من expérience اللي عاشها، كل واحد من l'environnement اللي عايش فيه، وكل واحد من موقعه من le vécu نتاعو. أنا je pense que c'est pas إيمان. oui. اي سامحني، غيظني اللي مدام ليلى بدران ما نجمتش تدخل معنا. قول لها فاسيلمون ما تنجمش، عندها ريجلاج نتاعها ديفيكتيو، الكاميرا ما تتعداش والصوت ما يتعداش. يقول لي ديفيزيشن راوت كونكتد، عندها مشكله في الكونيكسيون. تنجم تدخل على اللايف نتاعنا، اي لايف، لا تدخل على اللايف نتاعنا في الفيسبوك، تكتب لي كومنتير اللي تحب عليهم، وانا الكومنتير نعديهم عليك. المشكله نتاع العزوف لا بسامحني كريم سامحني، انا قصيت الكلمه على ايمان، نعطيوها لايمان وبعد نرجع لك انت. يلا مرحبا. عايشك كريم. نعملوا يا ايمان باش تعملوا une association pour le mariage, une action كيما عملت ساندرا كوفا 2021. mariage pour tous 2022. Mariage 2021. 2022. يا ايمان 2021 ما نعملوش نعملوا حفله. يشطرنا زميلنا وليد، ما نجمش يحضر وليد خاطر فما كوفيد، دونك باش نحضروا الناس الكل نعملوا 2022 25 ولا حاجه. ايكوت كريم جو نحضروا ونصفقوا. اسمع في المغرب يغنيوا داها ولا ما خلاها، ديتو ولا ما خليته، هكا يغنيوا في المغرب. دونك يكون المغرب في اتيتي دون دي مارياج. Exactement. En fait, non, là, Karim, je suis pas d'accord pour en faire carrément une expression. Karim, s'il te plaît, Karim, خليها تتكلم. Laisse-moi parler, Karim, s'il te plaît. Je vais te donner mon point de vue, parce que si on opte, comme tu dis, je sais pas si tu taquines, si t'es sérieux ou pas, mais si on opte pour une association pour le mariage, c'est que vraiment c'est un réel problème. Mais il faut pas le prendre comme un problème. Blax, femme à la question de comment dirais-je, de choix. ماكش زاد راهو les cultures تبدلوا شويه، les mentalités تبدلوا ماشيين ويزيدوا. C'est en progrès. La femme n'est plus comme celle il y a 20 ans. راهي ce qu'elle prend comme année. Elle n'est pas soumise. Femme la dominance. Elle est émancipée. Tout a changé, oui. C'est vrai. Tout a changé. C'est vrai qu'elle nage dans le milieu rural. Ça c'est une autre question. Où la dominance masculine, elle est là. موجودة من البو comme la personne clé de la famille. Badika, le mariage avec l'époux, ou encore à un troisième niveau, les enfants aussi. La femme, elle subit toutes ces trois niveaux de dominance masculine. Et ça, c'est très différent par rapport à la femme. Tu partages lui arrogant. Tu connais qu'est-ce qu'il a dit, lui arrogant. La femme, l'avenir de l'homme. Ouais, la femme est l'avenir de l'homme. Absolument, comme l'homme et comme l'homme est l'avenir de la femme. C'est pareil. انا نقولها خاطر مرأة بصراحة، سامحوني البنات، مرأة يلزمها راجل. سي تو. شوف شي لطفي خليني انا نكمل جست بور لطفي. tu vas nous dire ما يلزمهاش راجل. ايمان va nous dire le contraire. elle va nous dire خليها تتكلم. ما فماش أغلي سي لطفي وكريم، فماش حاجة اسمها لازمها. سي فري كو هذيك معناها صبغة الحياة معناها، فهمت؟ مي مش نحكيو على لوبليغاسيون. حتى حد ما يوبليجي حد باش يكون مع حد. On est bien d'accord. Et si tu trouves pas ton vrai partenaire de vie، خاطر راهو العرس c'est tout un engagement كبير و responsabilité ou tout ce qu'on veut énorme. معناها c'est une responsabilité à temps plein. Si tu n'as pas le vrai compagnon pour assurer cette compagnie-là, ou cette vie-là, ou ce quotidien, ou tout le mal qu'il y a sur cette terre, ou tout le bonheur qu'il y a, maintenant, tu sacrifies une autre partie de ta vie à faire de cette personne-là, ça c'est important. أما فما حتى شيء يلزم وفما حتى عبد يلزم عبد آخر باش ياخذه بالسيف. Ça c'est très important. وباش نرجع la femme émancipée. La femme émancipée ou la femme qui a fait un parcours académique, on sait très bien que les femmes et les jeunes femmes sont le plus aptes à faire un parcours kbir في le parcours académique, les universités. C'est elles qui font de la recherche, c'est elles qui font leur thèse. عندهم un grand souffle, عندهم de la patience. Donc, en contrepartie, il ne faut pas les arrêter, il ne faut pas les freiner. Des fois, le mariage, il freine. Des fois, le compagnon, elle est tout le temps occupée à faire des études, à faire de la recherche, à être ailleurs dans les conférences, à être ailleurs dans des voyages.
هذا المنطلق الكولتور العربية المسلمة et essentiellement aussi تونسية. Donc c'est un choix de vie. وراهو l'équilibre باش تسمعوا non seulement مع compagnon de vie via le mariage, mais quand même une certaine sérénité ou une certaine souplesse مع الكومبانيون الموجود في حياتك. والحب اللي نحكيو عليه راه ينجم يكون حب عائلي، حب في برشا حاجات. je suis contre Karim, si l'autre fille, je suis contre le terme elle est obligée d'avoir un homme dans sa vie. On n'est pas obligé d'avoir un homme dans sa vie. On est obligé d'avoir une vie. Je suis d'accord avec toi. بابي ساندرا طالبة مقبليك الكلمة. ساندرا طالبة مقبليك الكلمة. ساندرا 2 سكوند. Juste نكمل ma phrase. كمل مرحبا. Oui. نكمل ma phrase. La vie, elle est bien, elle est super, mais je sais qu'elle est encore mieux à deux. Oui, voilà, bravo. خاطر المصرية قالت لك ظلي راجل ولا ظلي حيطة، هذا قالت المصرية مش أنا قلت. أنا خاطيني. أو ليلى الشاعرة الكبيرة تقول لك إنه لا سانتا يا أحمد عايشك. أحمد عايشك كريم بليتو ديما نغلط في كريم وأحمد. ساندرا. Merci, oui, juste, je voulais apporter aussi une petite précision par rapport à ce qu'a dit Imen. Effectivement, il n'y a pas, je pense, une seule règle. Qui m'appelle, il y a des femmes qui sont solo, célibataires et qui ont réussi leur vie et qui sont heureuses. Donc, elles ne le portent pas comme un fardeau, leur célibat. Donc, effectivement, elles n'ont pas spécialement envie de se marier et elles sont très bien comme ça. Il y en a d'autres qui subissent leur célibat et qui auraient voulu trouver l'âme sœur et qui ne trouvent pas. Donc, il n'y a pas de règle. C'est un choix de vie. C'est un choix de vie. Ou saad c'est subi, ou saad c'est voulu. Et d'ailleurs, j'ai trouvé que Monsieur Walid Bentouhami nous a apporté des éléments très importants tout à l'heure pour les statistiques à Tahomna. Il y a quand même un élément important à dire aussi, c'est qu'en Tunisie, on parle là du mariage. On est quand même dans le pays du monde arabe où il y a le plus de taux de divorce. C'est-à-dire qu'on a un divorce sur 3 qui est prononcé, si je me rappelle bien, les 3 premières années. Donc il y a un grave problème. Ça veut dire qu'on dirait que les gens n'arrivent pas à vivre ensemble, les couples. Il y a un problème. Bien sûr, ça c'est vrai. Ça c'est vrai. C'est grave quand même. نعاود ابل نعملوا لمدام ليلى البدراني تنجم تدخل على اللايف فيسبوك نتاعنا وتكتب لي كومونتير نتاعها نقراوهم لهم ونعديوهم كما قاعد يعمل سي نهدي اللي كان البعض كتب لك سي وليد قال لك رايك نحب نشوفوا رايك هاي فوالا très intéressant l'avis de monsieur Tohen. فوالا نشكر سي نهدي على النتاعو. بالنسبة للتوافق بين الحياة الخاصة والحياة المهنية معناها المرأة، ثم معناها عوامل داخلية وعوامل خارجية. العوامل الداخلية ترجع للمرأة نفسها، هي معناها كي تقرا وتوصل الجامعة ترى روحها معناها عندها كارير معناها باش تتقدم في حياتها المهنية وتوصل معناها المراتب اللي تتوافق مع قراراتها وحلمها في الحياة. دونك مرتبطة بشخصيتها. وفما عوامل خارجية كما قالوا معناها الضيوف الكرام تتعلق بانتظاراتها معناها بالنسبة للشريك معناها في الحياة، وكذلك زاد الوضع الاقتصادي معناها والاجتماعي في البلاد معناها الظروف معناها الزواج مش كما في 2021 كما 20 سنة و 30 سنة التالية معناها ماشية وتصعب معناها بسبب الأزمات الاقتصاديه المثاليه. دونك الزواج معناها التكاليف نتاعو ولات باهظه ومكلفه. دونك ما يفسر معناها عزوف الشباب معناها على الزواج بسن مبكره من ناحيه ثانيه معناها كما قلنا بالنسبه للعوامل الداخليه نراو اللي المراه معناها عندها انتظارات تحب تحقق ذاتها معناها خاطر قراءه 23 تحت malheureusement la communication تمشي وقاعده تتقص الكومونيكاسيون. نقول لك انا باش نسلم في هذوما الكل معناها نولي وليد الكومونيكاسيون نتاعك تعبه شويه. فوزيت كوبي تري سوفون كوبي كتنجم تحاول تخرج وتعاود تدخل وكانك كونيكتي على الويفي نتاع الدار كان ما تراش مانع تسكر المودام
وتعاود تحله باش تاخذ une bande passante plus large اللي انت تستعمل فيها توا. تكنيكمون سي تري تري فالابل. مدام ليلى كنت تسمع فيهم انت مدام ليلى على الموضوع متاع العازبات اللي يقراوا ويتولوا في قرايتهم والخدمة تهزهم البعض ساعات وينساو روحهم وينساو الوحدة متاعهم. انت لا، انت ما شاء الله عليك فوزيت ماريي افيك دو زونفون ربي يفضلهم لك، ولكن شنو رايك انت في الموضوع؟ والله انا هوني نجم نقول اللي شريك الحياه كيما ينجم يكون محفز كيما ينجم يكون عائق. وقتاش يكون محفز؟ وقت اللي هو الراجل يكون يخليها المرأة تكون أكثر عطاء وأكثر فاعلية، مش كان في الدار حتى في المجتمع في خدمتها، هنا يولي محفز وبالحق معناها مكسب للمرأة إنها تتزوج. كيما ينجم يكون عائق، كيف ينجم يكون عائق؟ وقت اللي هو باش يعرقلها، وقت اللي هو باش يكبتها، وقت اللي باش يحط من حريتها كامرأة فاعلة في المجتمع وإلا حتى في العائلة ولا في خدمتها. هنا هي المفارقة، يكون محفز يكون عائق. بالنسبة لي أنا شخصيا زوجي كان محفز جدا جدا. الحقيقة نمارس في مهنتي ونمارس في أنشطتي الاجتماعية ونمارس في هواياتي كثيرة، لكن كل معناها مراعاة حياتي الزوجية. وزوجي كيما يعرف سي وليد حتى كي نتنقل للجمعية وإلا في أي نشاط ديما هو اللي مرافقني ويشجعني، مستحيل كان عائق. بالنسبة لتأخر زواجهم ولا أجلوا زواجهم، في الحقيقة ساندرا هي فرصة لأي راجل يتصدق. ووقت اللي الشريكة حيث ساندرا باش يكون وراء كل رجل عظيم امرأة عظيمة. بالحق ساندرا مكسب البلاد الناس والراجل اللي باش ياخذها. خسارة أجلت يرحم والديك. ميرسي ليلى. محدود وأمه جابت تريد القدر اللي باش ياخذ ساندرا، وهذا راه مش مجاملة ولا راهو يقولوا سي ترو يا ليلى هذه الطفلة نهار كامل في الجمعيات، نهار كامل تلم في التبرعات، نهار كامل قاعدة تخدم. ايش باش تعطيه من وقتها؟ هكا القلب المليان حب وعطاء وخير من الناس كيفاش يفلت فيه اي راجل؟ هذا عطات للناس حبها وعطاءها وفلوسها وقتها، مالا رجلها ايش قداش شنو باش تعطيه تتوقع؟ هو اضعاف ولا سا سي سير. راني فوت ميرسي توشي والله توشي ليلى ولا نحكي بصدق. وهي يعطيكم ربي يفضلك ربي يخليك ربي ينورك ليلى ربي ينورك. شريك الحياة اللي يحل قلبه ويعمل الخير ويعاون الناس اللي يعاون. طاح صوتك يا احمد. يا كريم صوتك طاح. يا كريم صوتك طاح. وي سافا مقبلك وقعت ان كوبيور. اليزي اللي يعمل الخير ويعاون الناس وكل شيء كما قلت لكم والله ربي ما ينساش، بالعكس يعطيك الصحة. شو اعمل الخير وانساه وامشي في الثنية واعقد النية. هذا احمد كريم احنا نقولوا كل شيء بالمكتوب. وقت يجي المكتوب والله ولو هي تخبي روحها في الدار جاء مكتوبها. لا عندي مكتوب. فما حاجه اقوى فما الاخذ بالاسباب. زاده يجب واحد ياخذ بالاسباب، يجب واحد ياخذ. كاسكو سا فو دير لا بريديسبوزيسيون، سي كو البنت تحل قلبها وتبدا بريديسبوزي ا بيرميتر ا لوتر بيرسون دو لي بارلي دو لي اكوردي كيلكو مومون. هذاك سي الاخذ بالاسباب. اما واحد كان يقول له يا كريم كيف يجي المكتوب مش تحن هي مش تحل قلبها تولي ما نعرفش تولي زربيه قدامه خاطر مكتوبها. on peut pas résister المكتوب on peut pas résister au مكتوب. absolument. ال11 نتاع الليل نصف الليل في فرنسا. ça me fait beaucoup de plaisir اللي ايمان عندي مده
نحب نحكي معاها. انا ما لقيتش وقت بور لا كونتاكتي. هاي جات الفرصه. ساندرا فريمون سا في بليزير اللي انت تبدا معايا، فهمتي؟ كيما قلت لك اي ديما قلت لك راك انت بنتي كيما بنتي. وقت نغزر لك ليك انت نتفكر ايمان بنتي سي لو ميم نو. عايشك. يعطيكم الصحه. ل11 نتاع الليل بابا لي واحد. عايشك. ايمان فريمون حصه واحده ما تكفيش. يلزم جو فو انفيت مره اخرى. وقتاش حسب رايك؟ وقت تطلع سور لو بلانش دي تياتر. Je t'inviterai autant qu'une comédienne تحكي لي على l'expérience نتاعك, l'expérience amatrice de théâtre. Qu'est-ce qui t'a apporté على خاطر تو في التدريبات مش كيما بعد سبيكتاكل فما سensation أخرى, فما أحاسيس أخرى que je t'invite باش تحكيها لي. وليد عندنا رونديفو مع بعضنا نهار 3 هكا ولا لا ليلى؟ نهار 3 الحصه هذه سافا اتر سبيسيال خاطر انا جو سوري با لا ولكن جو سوي. انا جو سوري لا ريجي, انا باش نعمل اخراج, ولكن الحصه هذه باش تقودها ليلى شخاري, هي باش تقدم الحصه هذه كومبليتمون, وانا جو في اتر rien que technicien. Oui Sandra. Normalement je serai là moi mercredi. مرحبا. اي انا شو يا ساندرا انا on a une invitée surprise. فوالا معليش تقول عاد. لا ليش تقول؟ اي انت سي دي بلو سيربريز. لا سي بلو سيربريز. ساندرا انا جو تو برومي. انا جو تو برومي دي كو j'obtiens le lien du live نبعثه لك كل ليله وقت نتحصل على اللين دو لايف نبعثه لك, و جو تو ليس لا ليبرتي انت والوقت. وي لاله ايمان. وي juste pour un peu recadrer la chose, comme le lien que vous avez publié pour l'invitation de ce soir et portant le nom de Iman Loueti, présidente femme chef d'entreprise. Juste deux mots à partir de là. Donc, je pense que le choix de la date il est très important. Et le 7 mai, ça coïncide avec un mois tout juste de la journée d'élection d'Eric en présidente chef d'entreprise puis Open Tunisia. Donc, c'est très important de le mentionner. Je sais. نسيتو أنا في بالي به أما نسيتو في الحديث هكايا نسيتو فريمون. أموا مبروك فريمون. أنا تبعتها ليليكسيون تبعتها وسيتي او شابو يعني فريمون بدون إشكال. يعطيك الصحة. ساندرا تحب تقول حاجة؟ Je voulais juste dire que je suis très contente d'être là ce soir avec mes amis. Je me sens en famille et c'est une soirée très conviviale. Et هذا كل ديما يرجع الفضل ليك لطفي وربي يفضلك لينا. عايشك بفضل. ليلى un petit mot de fin, كلمة الختام. فرحانة برشا اليوم إني متواجدة ضمن المجموعة النايرة والراقية واللي هم قامات سواء في تونس أو في المغرب أو في فرنسا في كل أنحاء العالم واللي تابعوا فينا زيادة. شكرا جزيلا لمتابعتهم. إن شاء الله ديما يكونوا متابعين أوفياء نقدموا في حاجة ممتازة وزيادة ورايقة كسهرية رمضانية. شكرا سي وليد رئيس جمعية البناء الجديد على مشاركتنا اليوم في السهرية. هو زاد مكسب والتحاقه بينا زاد مثمر إن شاء الله. وإن شاء الله لنا موعد يوم الثلاثاء في حصة إن شاء الله تحت إشراف سي لطفي باش نكون أنا نشط فيها. وزادت معنا ضيفة ممتازة وهي تمثل بنية تونسية زاد الحرة اللي هي عضو في الجمعية مكلفة بالتسويق والإعلان في جمعية تونسية للفضاء. شكرا لكل مرة فقرة في السهرية دي. مدام إيمان تشرفنا بمعرفتك. أنت ليكزامبل بيلوت للمرأة المدينة والمرأة المقدمة واللي منورتنا في المغرب وخارج سي كريم. ميرسي المرة دي في الحالة بوزة. سي لطفي ميرسي أنك تحكي لنا المجال وشكرا جزيلا على تشريكي في هذه السهرة. ليلى باش نعطيك شنشينة يا ليلى. نعم يا حماد يا كريم. الذي بلادي بين العصر والعشاء.
شنو هي هذه؟ بلادي وليد باش يلقاها، انا حاسس وليد باش يلقاها. بلادي بين العصر والعشاء. باهي خليهم يخموا توا يكتبوا لك في البريفي توا يخليها لك في البريفي. باهي وليد لقاها. ها تبارك الله عليك، قلت لك وليد، عرفتك والله عرفتك باش تلقاها. المغرب بلادي بين العصر والعشاء. هي المغرب. كيفاش؟ اسبليك سي سا اكزاكتومون سا. بلادي بين العصر والعشاء، بين صلاة العصر يعني والعشاء. فما المغرب ساندرا وإيمان الاكسبيريونس باش نعملوها نهار 3 ماذا بيا تتفرجوا فيها وتشاركوا فيها كان ممكن، وتكون لكم انسبيراسيون. كان عجبتكم الطريقه نتاع الحصه اللي باش توقع نهار 3، نقترح عليكم انتم زاد تقترحوا عليا نعملوها كيف vous animez. Ça sera présenté par Leïla, c'est ça? Par Leïla, هي la présentatrice, هي qui va animer, la modératrice كيما تعمل ايمان في لي كونفيرونس نتاعها. كان الاكسبيريونس تعجبكم وتحبوا انتم فوز انفيتي دي جون، خاطر لي زانفيتي هي اللي اقترحتهم عليا. اقترحت عليا سي وليد، واقترحت عليا مدام فاطمه يظهر لي السيد، اقترحت عليا دو زانفيتي اللي هي باش تحاورهم. انتم كان عندكم ناس تحبوا تحاوروهم، تحبوا نعملوا هكا الحصه هذه نتاعكم انتم فو لي زانفيتي وسي فو كي انيمي. ان شاء الله السهريه هذه تدوم الافطار، على خاطر جي ان بلانينغ ما شاء الله بيدي قد متعجب الاسامي والناس اللي وافقوني باش يجيو معايا يحكيو. والله الحمد لله va être prolongé بعد رمضان ان شاء الله. يكون نوقفش نهار العيد ثاني عيد. الشيء من مأتاه لا يستغرب. انا كل في السهريه نعطي لله. Oui, c'est juste une proposition, peut-être comme اليوم j'ai la décision pour le confinement total في تونس jusqu'à dimanche prochain. Je propose أنا توفي confinement, n'est-ce pas? C'est disponible. Voilà, avoir plus d'émissions de ce genre pour un petit débat avec des gens mahléhom, et c'est vraiment un honneur ou agréable d'avoir une telle discussion معكم. Je suis disponible tout le temps. عندي un planning خاطر je prends d'engagement مع des gens. Je respecte le planning. وقت فما نهار فاضي ما راش حتى مانع. Je suis là. Je suis à votre disposition. Je suis retraité. Hein. Et ça c'est mon bureau là. C'est mon bureau. أنا نعدي في البيرو هذايا صدقوني البنات والأولاد براتيكمون 18 ساعة في النهار. كريم يعرف يطلبني في كل وقت. ليلى جو سوي لا، اما على البلوج ولا على الباج فيسبوك ولا في الاذاعه. سنست انا في كل ليله نعطي سكور، عايشك نعطي سكور دي ليكوت. الليله عندنا 480 اوديتور. 480 auditeurs, c'est énorme, c'est un peu partout dans le monde. عندي les États-Unis يقول لي نجم حتى نعملوا كابتور ديكران، ولكن ça va prendre du temps. هاي laisse tomber. قاعد نشوف الخريطة اللي عندي في أمريكا الشمالية وجنوبية، أوروبا ما شاء الله من الأوروب، نورد أفريك. ماكش وحدك يا كريم تسمع فينا من المغرب. il y a d'autres auditeurs من المغرب. ما تنساش فما دي جروب فيهم 50,000 60,000 150,000 واحد وبارتاجي نحيي اللي سيرتو نحيي المستمع اللي يسمع فينا من استراليا واللي يسمع فينا من الهند ومن سنغافور. لا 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 on a voyagé ce soir. Absolument. Exactement. Absolument, vraiment شيء يعمل الكيف. نعطيكم على خير، ربي يفضلكم ياخذ خاطركم. كما قالوا ce n'est pas votre compagnie qui me déplaît mais c'est le devoir qui m'appelle. كيف نكونوا أصحاب مسؤولية مازالت avec les enfants. Donc اليوم bon comme c'est vendredi soir احنا عندنا مازالت عندنا بيانتو 10 نتاع الليل. Donc je me suis laissé aller un peu avec les enfants. C'est l'heure de aller de tout le monde. Donc نخليكم ونتمنى لكم سهرية طيبة وإن شاء الله شيء طيبة للسحور.
اختنا ليلى بدات تضرب في السحور هذاك من 8 تعليل هذاك يزي مع تشنشينه تختارش لقيتها تشنشينه ولا ما سمعتيش تفكر انت عاد انت لازم تقول لنا تاع خاطر انت لازم تلقاها وليد تقول عرفته باش يلقاها تبارك الله عليه عرفته اللي حضرت جمعيتي سي وليد وانا تبعته لقاها عرفته باش يلقاها تبارك الله يعطيكم نتمنىكم احلى مقطع الاوقات باسي دي بون مومون كيفاش تحيه خاصه لساندرا تتكلموا بابا يا حمد مرحبا بكم اذا انا قاعد انتم تتكلموا قبل اللي يحب يتصل بيا مرحبا بكم اون بريفي خويا وليد هاكا عندك انا تلقاني راديو جاسمان فان ولا تلقى كريم بالهادي تلقاني يمكن يتصل بيا اي وقت خويا وليد مرحبا بك وتشرفني بمعرفتك وتشرفني باش تكون طامي زميل تاعي في فيسبوك لو انا ايمان وصلنا يا كريم كيفاش نجم نعدي الكابتور ديكرون على البروغرام هذايا؟ والله ثم تقنيه نجم نعديوها نعم انا عارفها ما لقيتش ما لقيتش خاطر احنا ديجا ستة ما تنجمش تعديها لازم نكونوا 5 لا هاو شهر فوالا انا لقيتها دقيقة برك معايا لقيتها بيان سور باي انت فما تكنولوجيا من شوي تشوفوا هكا فما حاجة تشوفوا والو اتون الليلة ça t'arrive. Ah oui, voilà, on voit. 481 مستمع يا بومبك. 481 مستمع. merveilleux. نحب نخرج لكم لي بوين ديكوت اللي يسمعوا فينا. لي بوين ديكوت شويه تولي الماب تظهر الماب سي ان بو لون على خاطر قاعد يتحدث في الانترنت. هوب دونك قبل كانت فما لي بوين نتاع 480 هذوما فين موجودين. عندنا الليسته لهنا فما الالماني فما موسكو ما شاء الله 481 اوديتور. سيدي مسي عليكم يعطيكم الصحة نصبحوكم على خير ان شاء الله. ان شاء الله غدوة ان شاء الله بعد غدوة وقت اللي تحبوا انتم مرحبا بكم يجيو دقوا الباب وادخلوا با دو بروبليم با دو فاسون. vous êtes chez vous على الباج هذه باج راديو تونيزيا ميد إذاعة كل توانسة ديسي اي داير. فما تعليقات اللي انا ما شفتهمش. هذه هاشكا جمعية البناء الجديد تشكركم على الاستضافة. هذه من جماعتك هكا ولا لا سي وليد؟ هذه من جماعتك لميا قويسم بون نوي اتوس. اي هنا شكون عندنا لهنا لميا قويسم مرة أخرى برافو. نهدي هذه عديتها برافو ا تو لي انفيتي يعطيك الصحة نهدي. vous avez participé برشا دي بوبليكاسيون دي بوست برشا بوستات والبوست هذا اللي قبل ليلى شخاري صحة شريبتك هذه عديناها قبيلك. تصبحوا على خير. Portez-vous bien, prenez soin de vous et surtout faites de beaux rêves. Les rêves هم يعطيونا الفرصة d'aller en avant. Allez, bye bye, à demain. حقا لا دقيقة. Je vais lancer la chanson, la deuxième chanson اللي العصفورة قالت لي اللي انت تحبها. تسمع ليلى؟ الأغنية هذه اللي كنتي ليلى aussi. Cette chanson elle est pour toi aussi Leïla. Merci Sandra. لطفي بوشناق. Avec plaisir.
Voilà khir. Voilà khir. À la prochaine, Inch'Allah. Bye bye. Bonne nuit, beau rêve. Les bonnes choses sont bonne toujours nuit. une bonne chose. Bonne nuit. À très vite. À tantôt. Bonne nuit, Cinderella. bonne nuit, bisous, Leïla. هاي شعرة راهي شعرة تبارك الله صلت على النبي. الشعر bonne nuit les amis, prenez soin de vous. عندها الشعر في لي كابيلير ما في العروق في لي كابيلير لي بلو فان عروق هكا ما شاء الله. المتنبي 2020 تبارك الله عليها. À trois, je coupe. Bonne nuit les amis, prenez soin de vous. عايشك تصبح على خير. باي باي. تصبح على خير. تصبح على خير زميل.